شرپدیں چاروکاں، یک رندے پدا ما شمارا وتی مراگش چے دروگ چے راستا وش اتک کنیں۔ مئے گپ و حال جاری ایں، ادا سیر و سیر نہ بیگ و سیر ءِ جنجال، ایشانی بابت ءَ گپ و حال بیگ ایں۔ ما بلے رئیں نی مہراب بلوچ کرا۔ مہراب بلوچ، واجہ یکے ءَ سیر کتا، یکے ءَ سیر بیگی ایں، تو آزادیں مردمے ئے، تو ایشی بارو ءَ چی گوشے؟ یعنی تو ایشانی گپ اشکتاں، تو کمو وتی پلاننگ، وتی مستقبل باروا و ایشانی باروا تو چی گوشے؟ بارے تو کمو بگوش۔ عتیق صاحب، ما تئی باز باز منت واراں کہ تو من وتی مراگش تا دعوت دا۔ صاحب، من یک گپے کنگ لوٹاں۔ اگاں ہمے گپاں چہ منی واجہ دوئیں، یا اگاں منی گپاں چہ دلرنج مباں، ایشی منی بے ادبی مہ سمجھاں۔ صاحب، من یک گپے بکناں۔ نا واجہ، اے بالکل بے ادبی ایں، منا خبر ہے تو چشیں گپ نہ کنے۔ تو گپ کن واجہ، تو چی گپے بارے؟ لطیف صاحب، منا گتا کندگی آ۔ اپلے آ منی دل زاں وترا چتو کنٹرول کنگا۔ تو پرچا کندگے بھائی، ترا چیا کندگ گتا؟ بلے صاحب، منا کندگ صرف اور صرف ہمے گپا چہ آئیگے، اے دا چونیں ڈیبیٹ لگیں۔ اچھا، اے دا ڈیبیٹ معاملہ ہے؟ جی واجہ، اے واجہ، مئے گریوگیں یک چکروی اودو کا پستا۔ واجہ؟ جی۔ جی، جی۔ اے واجہ مئے ایشی دل توکا بلبے روکیں۔ اچھا، اے روک، اے بلبے، اے روکیں بلبے۔ یک منٹ لطیف صاحب، اے واجہ ءَ بگو، آئی ءِ گپانی بارہ ءَ ہچ مگو۔ لطیف صاحب، مارا زانا کانٹ پریں، ما زانا بولڑی ادا نشتگیں، واجہ مئے سرا کندی۔ نہ واجہ۔ لطیف صاحب، آئی گپانی سرا ایشی کندت، گڑا ما سک جذباتی بیاں، من ترا نہ واجہ، تو جذباتی مہ بے، اگاں نوکی گپ کنے، واجہ یک منٹ واجہ، یک منٹ واجہ، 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 مہراب صاحب، گپ ایشیں، تو واجہ دلرنج مکن۔ تو وتی گپا بکن نا، تو گپ چی کنگ لوٹے؟ تو میڑینگے مردم یار۔ نا لطیف صاحب، ما نہ لوٹاں کہ کسے بمیڑی۔ تو گپا بکن وتی۔ لطیف صاحب، اے چونیں ڈیبیٹ ادا بیگیں؟ دنیا ڈیبیٹ دگراں لطیف صاحب، دنیا ٹیکنالوجی سے ڈیبیٹ کنگیں، سائبر وار سے ڈیبیٹ کنگیں، ایک خلائی جنگ بیگا آئیں سر ڈیبیٹ کنگیں۔ من ترا ہما راج نے، ہما راج کہ ماہ سر رستا۔ سے من ترا ہما راج یک مثالے دیگ لوٹاں۔ یک رندے فرانس توکا یک واجہ رو شو میڈیکل کالج یا، میڈیکل کالج شو، اے گوشی گپ کتی، گوشی ما اشکتا کہ شمارا یک سائنس ریسرچ واسطہ یک انسانی باڈی ضرورت ہے۔ اچھا، میڈیکل سائنس ءِ ضرورت ہے۔ جی، جی، گپ کن، کو مزنیں گپے، جی۔ بلے سب آیاں گو، او مارا ضرورت ہے۔ گڑا آ ورنہ ہما ٹائم ترا گولی ہے جا۔ کشتی وتارا، گڑا آئی کرا چہ لیٹرے ملے، آئی لیٹر تا لکھتگا کہ ما وتی باڈی اے میڈیکل کالج ءَ ریسرچ واسطہ ڈونیٹ کتا۔ اچھا۔ لطیف صاحب، تو نی منا بگو، آ راج کہ اتر ریسرچ واسطہ وتی باڈی ڈونیٹ کت کن، گڑا ما اے ڈیبیٹاں گوں آیانی گوما کمپیئر کت کنیں؟ واجہ، تو مطلب اسے کہ تو گوشے کہ ریسرچ نبی، ریسرچ مطلب ٹائم نے تو گوشے کہ ڈیبیٹ نہ۔ اے ڈیبیٹ نہ، لطیف صاحب، اشی واسطہ اے ڈیبیٹ اور آیانی جو استم مارا اگاں آیانی گوما کمپیئر کنگی وتارا نا، اگر مارا آیانی گوما ہمگام بیگی نا، گڑا مارا لطیف صاحب اے ڈیبیٹ کنگی ضرورت نہیں۔ مارا ٹیکنالوجی ہے، سائنس ہے، ہمشانی ڈیبیٹ کنگی ضرورت یعنی ریسرچ ہے، یعنی گپا کن۔ ما واجہ تئی تو خیالاتی دگہ وڑے خیالاتاں، منا و خیر امید نہ بیتا واجہ۔ ما رہیں پدا جیڑہانی نیما رہیں۔ اچھا فیصل بلوچ، ما کمو تئی کرا کائیں۔ تو واجہ کمو مطلب اسے کہ تو چی یا یعنی اکا جیڑہ امبار تو زنا جو سنا زنا تئی سر چی گوستا، تو منا اے بگو کہ تو کمو وتی ہما اے جو تو اے وڑا زندگی گوازینگے، تئی سر چی گوستا تئی سر زنا تو کمو بگوش۔ میں ندیم صاحب، من ترا چدو بہ سمجھائیناں۔ منی سرا ہما مسئلہ، ہما جیڑہ کہ منی سرا ایں، تو آئیں نہ زانے۔ نہ تو گپ کن واجہ، گپ کن۔ ترا مثال دیاں۔ اگاں یک بگوری سرا۔ چی سرا؟ بگور، لطیف صاحب، میاؤں، بگور۔ بگور، ہو، ہو۔ اگاں یک بگوری سرا تو بلائیں گونی آرت بدے، گڑا سرت کن؟ نہ واجہ، آ وت دگہ پیم بی بھائی، آ کجا سری آ؟ گڑا لطیف صاحب، اشکیں مسئلہ۔ یعنی ہچکیں جانے بلائیں ایسے امباراں تئی جو استے نا، اے معاملہ ہیں۔ گڑا لطیف صاحب، تو منا بگو، گڑا من دگہ چتو باں۔ خیر، لطیف صاحب، دگہ یک گپے، یک باز امپورٹنٹ گپے، ضروری جو ما، مثلاً ایشی نہ سمجھے نا، ما چکے نا، مارا سمجھ نے، بلے مئے مات پتا، مئے پیرنٹس سمجھ آ، ما کسانی چکا ضد کنے، مئے چشیں باز ضد انچیں ہستاں کہ مطلب مئے مات پت نہ گرنتے، بلے ما سیرے ناما گریں کہ اما منا سیر کنگی، ڈول و سرنا شروع، چاپ شروع، ناچ شروع۔ اگاں شما مئے اکا ضد نہ منتا، گڑا کہ سیرے ضد بھی مہ منے۔ خدا ءِ واسطہ۔ خدا ءِ واسطہ ما مطلب ما ایک میسج دیں اے پروگرام ءِ توسط ءَ چہ کہ وتی ہمے چکے سیرے ضد بھی مہ منتا، تاکہ چک ما میچور بھی نہیں ہے، یہ سیر بھی دیتا۔ بروت سبزاں چکے سیریں۔ گڑا تو چکے یار منی پیما بی۔ گڑا گرینا تئی چی کملا بو؟ تو واجہ پدا تو قسمیں انچو تئی و چم مارا کشت، چم ارساں یار، تو ما تو گپ کن تو۔ واجہ تو سوال ہو، تو چلو سوال کرے، درد بی۔ واجہ آئی انی کدی بلے مثال دا، ایگو اصل مسئلہ آئیڈیا لے گئے واجہ، آئی گو سر و سوج بہ لوٹی کمو تو پتہ یکو جو سنا کائے کائے گرے تئی یار۔ لطیف صاحب، مسئلہ آئیڈیا لے نہیں۔ مشک لوٹاں کہ آئیڈیل میں بھی بیتا ہوں جاہل۔ اے گپ ءِ مثال نا، مہر و محبت ءِ مثال دے کہ ہما لوگا کہ مہر و محبت بی نا، بلے اگر دروازے کا شد دگہ پریشانی کہے نا، گڑا محبت دریگا چہ درکے۔ یعنی تو اے گوشگ لوٹے کہ اصل مسئلہ معاشی ہے۔ او، مستریں مسئلہ معاشی کہ لطیف صاحب، ہما کہ معاشی مسئلہ انت تو کا جسے اڑی نا، گڑا اے آئیڈیل میڈل آئی دما کار نہ کرنا، سجے گار باں۔ کلیں چاروکاں نوکی 2 سال بی سیرا اور تو گندگے بکوشی ہرس۔ اسے مارا بھی گرے تا ما زیر کسن کے بریکے رند پدا کائیں۔ میں ہمراہ بیتا۔ شما بچارے چے دروگ، چے راست۔